تو کسان بوتے، تو وت شک، تو کسان بوتے، ترا یاد نبی کہ چا کئے، تو کسان بوتے، تو پتا ہمرا بوتے نا؟ آئی، ما کسان بوتے۔ تو کسان بوتے۔ ایشیا تقریباً ایشی ہور بی نا۔ آؤ۔ ای کور صبر آپ بی۔ آؤ۔ ایشی آپ کمو رامی کہتی۔ اچھا، اچھا۔ اے دمگ آتکگاں، اے دمگ ءِ نام یعنی ما ایشرا گوشاں چائے کور۔ چائے کور ایشرا گوشاں، اے چائے کور یعنی اے جاگہ کہ من نشتگوں واجہ گوما، اے جاگہ دو چاہ ہستیں۔ اچھا، چائے کور روگ واسطہ راہ یونیورسٹی ءِ کشا چہ چدا چہ در کیت و روت۔ اے چائے کور راہ روت۔ ادا چہ دو راہ روت، یکی گرک ءَ پدا دیما دو راہ دگہ رواں پہ۔ اودا پدا چائے کور گشی۔ ما شمارا پدا ہمودا پیش داریں کہ چائے کور ءِ راہ کجا چہ گشی۔ اچھا، گلیں راج، اے چائے کور ءِ روگ ءِ واسطہ ادا نوں سے راہ، یعنی سے راہ دکیت۔ اے راہ روگانے قبلہ نیمگا، اے راہ روگانے، مارا اے راہ اختیار کنگی نہ ایں۔ پدا یک راہے اے نیمگا روگانے رودرتکی نیمگا، اے راہ بھی مارا اختیار کنگی نہ ایں۔ اے راہ کہ روگانے یعنی دیم پہ بلیدہ یا شمالی گوشے، ہمے شمال ءِ راہ مارا اختیار کنگی، ہمے دراجی ءَ روگی۔ اچھا، گلیں راج، ما نوں اتکگیں اے کور ءِ تہا، کور ءِ تہا ما ادا یک پس ادا چراگ ءَ لسیں۔ ما جست کنیں باریں کہ اے چاہ ءِ جند کجا ایں؟ ما شر لسیں جست پرس کنیں۔ ما گندگان ادا اے کور ءِ منظر ءَ۔ اچھا، گلیں راج، ما اتکگاں ادا چائے کور ءَ۔ اے چائے کور ءِ یک وتی ہسٹری، وتی یک تاریخے۔ چائے کور ءِ واجہ پیداک ایں، واجہ ءَ را ما جست کنیں کہ چائے کور ءِ بارہ ءَ واجہ چی گوشی، واجہ بلکہ سرپدیں یا کہ ہمدا بوتا دیر انت ادا پسے چارینگانیں، پسے کارائیں۔ ما شمارا چاہ بھی پیش داریں، ہنو واجہ پیداک ایں، شمارا ما واجہ پیش داریں کہ واجہ باریں درگت ءَ چی گوشی کہ چائے کور ءَ تقریباً چنچو دیر ایں کہ ادا چائے کور یعنی ادا مردمان جتا۔ السلام علیکم۔ سلام۔ واجہ چون ئے؟ کئے وش ئے، طبیعت بخیر ئے؟ تو کلگ سرانی مردم ئے؟ ہاں، تو روزانہ کائے ادا پس چارین ئے؟ ہاں۔ اگاں شپا ہمدا وپتگ ئے؟ ما ہمدا وپتگ ئے۔ گس تی کجیں گدام؟ ہاں۔ گدان کجیں؟ گدام جاگہ کجا، گدام کجا بس؟ گدام آدم۔ برزا ئے؟ نہ، آدم۔ اے چائے کور، چاہ دیر تو دیستا؟ ہاں؟ چاہ را دیر دیستا تو ادا؟ چاہ ما وت جتا۔ ہاں، بیا گڑا۔ بیا، بیا۔ تو وت جتا، ہاں؟ چاہ وت جتا، ہاں؟ بیچار کو پتا جتا۔ پتا، تو گومتگے گوں؟ ہاں؟ تو گومتگے گوں؟ آئی۔ تو آ ٹیم تی عمر چچو بوتا؟ ہاں؟ آ ٹیم عمر تی چچو بوتا؟ او، عمر ہمیں وڑ بوتا۔ اے وڑ نہ کستر بوتگے، اے وڑ نہ بوتگے، چچو سال بی ترا؟ ہاں؟ ترا ایشی چنچو سال جتا؟ ہاں؟ ایشی چنچو سال اندازہ، ایشی چنچو سال، ہم تاریخ نا، ہم تاریخ نا بہت۔ چنچو سال تے اندازہ۔ ایشی آ سکتے، ایشی۔ اور تو گپ ہمیشہ نا۔ گلیں راج، شما ایشرا گندگائے کہ اے جاگہ ءِ نام چائے کور ایں۔ اے چائے۔ دو چاں آیا ما۔ ہاں۔ مردم آتکگاں، ہمود پس بس۔ اے چارینتگاں۔ ہاں۔ پدا ریاش کتا شپا۔ ریاش کتا، جی۔ کورا ہو بھی بر، ما، الیمش بریں۔ جی آؤ۔ مگو بریں۔ گڑا گپے آ تو مطلب 86 نا، مگر 83، 82 گپیں۔ جی ہاں۔ بلے ما اتکا بردگا کوہن سرا شر مردم نشتگا بوتگا۔ یعنی ہما 86 و 84 آ مردم، یعنی آ برزگا نشتگا ہمودا۔ ای انچو انو کہ گپاں ہم وقت شیں، انو ایشاں پس وتی گونا۔ جی ہاں۔ پس گورا چارے نا غریب، ای پدا نہیں واپس، پدا وہ واپس۔ واپس، جی۔ 5 سال پچھلے ای چاہ ما جتے وشنا نا۔ ہاں، اے وقت گپاں کہ منی پیرو کا پتا ہے نا، پتے پتا جتا وقت شیں۔ جی ہاں۔ نو گونڈی گپے نہ نا۔ بالکل، اے پدا بالکل۔ پتے ہمراہ بوتا، بکنے ایشی عمر 10 سال بوتا، 12 سال بوتا۔ آؤ۔ تئی عمر یعنی 10، 12 سال بوتا، اے چاہارا، اے چاہ ٹیمبا، تو ریش پہ نہ بوتا نا؟ ہاں، 12 سالی گیش نہ بوتا، انگا سک دیر انت۔ نا، تو تئی عمر 12 سال بوتا؟ ہاں۔ تئی عمر 12 سال بوتا ٹیمبا؟ تو کسان بوتگے، تو وات اش کہ تو کسان بوتگے، ترا یاد نبی کہ چا کئیے، تو کسان بوتگے، تو پتا ہمراہ بوتگے نا؟ آئی، ما کسان بوتگے۔ تو کسان بوتگے۔ آئی۔ مقصد شی تو 13 سالے بوتگے، 12 سالے بوتگے۔ آئی۔ اچھا، ای سا آ چا شو دومی کجام شون جتا؟ ہاں؟ آ دومی چا۔ ایشی آ نزدیکی۔ بیا باری ایشی چاریں بارے۔ اچھا، گلیں راج شما گندگانے کہ واجہ منی ہمراہیں، واجہ ازیں پدا یعنی آ چاہ کہ شمارا ما نوں پیش داشت، آ کوہنیں چاہے، ایشی ء پیرکا جتا آ ٹیمبا۔ بلے اے چاہ کہ ما شمارا ہنو پیش دارگانو، اے چاہ یعنی شرا اے گوشگانی کہ 5 سالی بی، 5، 6 سالی بی۔ 7 سال بی۔ گلیں راج شرا آپ یونو مان نے، بلے ایشی ء یعنی 7 سال بی، اے نوجوان زیاں، اے جوانا جتا۔ تو کے بوتگے چاہارا جتا؟ ہاں؟ تو کے بوتگے چاہارا جتا؟ من بوتگوں۔ جی آؤ۔ من پت بوتا، پت براس بوتا۔ پت براس بوتا۔ اے ناکو، ناکو بوتا یعنی۔ ناکو بوتا۔ پتا نو بیران بوتا؟ ہاں؟ پت زندگی؟ پت بیران بوتا، ہمدا بیران بوتا، پدا برت شہر۔ وفات ہمدا کتا؟ ہمدا وفات کتا؟ ہاں۔ شمئے گس کجا بوتگا؟ ہاں؟ لوگ؟ لوگ آ دیما کبڑی بوتا، ہمدا وانڈا بوتگا، چونے چک مک گم بوتگا، ہملے۔ جی آؤ، جی آؤ۔ چوشیں لوگ موگ نہ بوتا، شیر ورگ اتگا۔ ہاں، اچھا، اچھا۔ گدام گوشنت۔ گدام، گدام، جی آؤ۔ برور کنندم شا، چرا جاگہ جی آؤ۔ گدام آنا گوشاں۔ صحیح، صحیح۔ یعنی کہ اے شیپے تہا زن ساری آپ نہ بوتا، اے کورے تہا شما پدے چاہر جتا؟ ایشی ء تقریباً ایشی ء ہور بی نا۔ آؤ۔ ای کور صبر آپ بی۔ آؤ۔ ایشی ء آپ کمو رامی کہتے۔ اچھا، اچھا۔ کہ ڈکال بی۔ جی آؤ۔ پدا کم بی آپ نی۔ انو ہور بی یہ آپ کے شے؟ ہاں۔ شی آپ کے؟ آئی کور، آئی نے کور آپ بیاری۔ آؤ، آؤ۔ گنا آپ کے۔ اچھا، ہاں، نہیں تھی۔ ہاں۔ آ یارا۔ آئی کہتے ہو۔ آئی بھی کے، شے بھی کہتے۔ آ، بلے بار کتا باز آپ نے، بلے کم و اندازہ کے۔ اشی اب گیشتر کے؟ اشی گیشتر کے، آؤ۔ اچھا، اچھا۔ یعنی تو کسان بوتگے، اے جنگل و اے بیابان تو پسے چارے نگانے؟ ہائی۔ تقریباً تی عمر را چنچو سال بوتا؟ ما ہمدا بوتگو، رستگو، پاتگو۔ یعنی تی پیدائش ہمی کورے توکے گی، ہاں؟ آئی۔ چون یا آدم کورا بوتا، ای کورا ما ہتگاں گردگا، آدم کورا ما بوتگو۔ اچھا، آدم کے کور ہستیں، تئی پیدائش یعنی آدم کورے نا؟ ہاں۔ یا تو پدا اتکگے ادا گردگ۔ کننتے شوشگل ما کورا مردم گپ جنا، ما کورا تو بوتگے۔ شوشگل، ہاں؟ آئی، شوشگل۔ ادا چی دوریں؟ گپڑی گرابی۔ تقریباً؟ آ سر، ہمائے کہ تو شتگا چکر آدے مشتے، ہما دے گفتی۔ اچھا، اچھا۔ آ ڈبکا اللہ پتہ۔ ہاں، ہاں۔ کس کے، ہاں؟ ٹیمبوک اشکتا، ٹیمبوک؟ ٹیمبوک اشکتا، ٹیمبوک انگا دوری، ٹیمبوک ما شرما ہے۔ آو جی، شتگے ادا؟ آئی۔ ہاں۔ چونیں مردم ہستے من گو۔ صحیح، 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 صحیح۔ تو یعنی سجیں روچا ہمدا نشتگے و پس چارینے؟ آئی، ما ہمیں پس کنی رندا۔ شپا پدا کجا وپسے؟ شپا آدم ہمیں دواریں، کمو زمستان کن کڈو بستا، من کڈو آیا۔ تنہا ایوکے؟ ہاں، ہم رگن چوکی وتی گون۔ کڈو چارے؟ چوکی گونے؟ آئی۔ کڈو ادا برزیں؟ ایدا برزیں، ایدا دو کور پشتا ہے۔ دو کور پشتا ہے۔ تو یعنی صبح بیگاہ سجیں شپا ہمیں کورے تہا ہے نا؟ آئی۔ بارے چونے ششار چکر رہی۔ سامان مامان کرے۔ بلے آؤ، چون یا مام دا آؤ۔ گڑا ورگ شما چی چی ورے؟ ہاں؟ ورگ چی ورے؟ ورگ ما ہمے نان کی بنائینا، کم پٹ کی پاسے شیری ما بھی کشن ورا۔ اچھا، سے ٹیما؟ ہاں۔ سے ٹیما شیر و نان ورے؟ او بری ناشتی بی، ما ناشتی بنائیں نا، ناشت نہ بی ما ہمیں وڑا۔ ناشت کوا کارے؟ ہاں، ناروشت۔ شہر اچی۔ شہر وہ پیدل رائی دیے؟ ہاں۔ چکارا؟ آئی پیدل بری بری سائیکل ہمراہ انچی بی۔ اچھا، اچھا، سائیکل دا، یعنی ادا چی لیفٹ گرے رائی دیے گو۔ آئی سائیکل آج کور کشکی چونے ہستی۔ اچھا، اچھا۔ شناختی کارڈ است را؟ شناختی کارڈ است؟ شناختی کارڈ است۔ گون ہے؟ آئی۔ ہمیں چارنے۔ چنچو سال ترا؟ نام کئی؟ ہاں؟ نام چار۔ نام واجدہ۔ واجدہ، تو بچکی تھی چوکی او است، آتی چوکا؟ آئی۔ ہاں، گوشتی، منا گوشتی کہ پہ تمودائیں۔ ہاں۔ واجدہ دے واجدہ۔ صحیح، صحیح۔ ما جست کو گوشتی کہ پہ تمودائیں بر جستی کنے۔ واجدہ در ہمیشہ زندگی واجدہ۔ ما گلیں راج واجہ ءِ باریں شناختی کارڈ ءَ چیک کنیں کہ واجہ ءِ عمر چیچکی کہ آ گوشگانی کہ ہا ٹیما ما یعنی منی پیدائش ادے گیابان و یعنی کورے تہ پیدائش منی۔ بلے اے چداں اگاں من شمارا نوں چاہا پیش دارگا نوں اے گوشگاں اے چاہ ءِ کور منی پیدائش نہ ایں، کمو ہا سیڑا نیم گھنٹے تقریباً راہ بی، ہمودا منی، ما ہمودا ودی بوتگوں۔ نوں واجہ ہا ٹیمبا تقریباً سک کسان بوتگ کہ واجہ ءِ پیرکے زئیاں اے آ چاہارا جتا۔ پا 1985 سر۔ اچھا، واجہ یعنی تاریخ پیدائش 1985، 985۔ کسانی کتا عمرارا، واجہ وتی عمرارا کسان کتا گندے؟ عمری کسان کتا۔ بلے یعنی تقریباً واجہ ہارا یعنی 38، 38، 40 اندازہ واجہ عمر ہے۔ یعنی اے دمگا یعنی واجہ نشتہ ہو وتی پسانی گوما سر و پٹیں۔ ہاں، صحیح، صحیح۔ یعنی توشگئے صحیح ٹیما یعنی مئے ورگ یک شیرین تو پدا نان پچے۔ ہاں۔ پسے سرا گڑا ترا یکی تنکا چچو داں؟ ہاں۔ پسے سرا زر چچو دیاں؟ تانا کسے اولاں برے برے کمو، میں چو وتی مردمان زرش داتا، زر دیگ ما دم برتا ماشت پس، پسی داتی کہ نمشت نیم آئی بدے، نیم نہ داتی کہ تنی کہ ما پسے سرا، تنی کہ کمو ما آڑے تکا۔ پسے سرا مطلب زر دیگا، پسے سر پسے جندا دیگا یا پدا شنک، شنک دیاں شش بہائی کا۔ ما گوشتا نیم حسابا، نیم حسابا پدا نہ کنا گو ما تنی کہ کمو آڑو کوڑی تکا۔ انگا راضی نہیں ہے، انگا راضی نہیں ہے۔ فیصلہ انگا نہ کتا۔ آئی، چک کمانا گوشتا تو یکی سارش کن، یکی نیم اش۔ تو شکی تو شیا نا، آئی۔ وڑا واو نا، بس۔ چیچو پساں؟ ہاں۔ چیچو پس باں؟ ہاں، آیانی ہمیں اولوں کمو بوتگاں، نوں ہمیں دائی بیستی ہرکی باں، ہرکی ہپت ہشت باں۔ شنک گوشے؟ ہاں۔ شنک کنا گوشے؟ آئی بزان شنک کنا درستینان چوک کنا۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ ترا وش بی نوئی زند؟ ہاں۔ وشی زند اے پسے چارینگ؟ بارے نوں ما، مئے کار، مئے پتے دندا، مئے سجین دندا، مئے ہمی بوتا۔ ہمی بوتا، پیرکے بھی ہمی بوتا، آئی۔ پتے بھی ہمی بوتا، ہمی بوتا۔ تئی بھی ہمیشیں، تئی چکے بھی دندا ہمیشیں۔ آئی۔ شما وانگ مانگ اے وڑیں سنچ شمارا، اے وڑیں گپ شما یعنی ذہن تہا نیست کہ مارا بازار روگی وانگی نا؟ مارا پدا چشیں پدا بھئی گنجائش نی، پدا زر مر نی، ما غریبیں مردم۔ صحیح۔ سود داتا، سانگ داتا نا آئیرا؟ نہ داتا۔ چو گوشی من سانگ بھی دیے ہو؟ چو گوشی بلے مارا ہچ نی زر مر نی۔ زر مر نی جی ہاں۔ ہاں۔ صحیح۔ اچھا، گلیں راج شما گندگانے کہ واجہ منی کرا نشتہ، ما اے دمگ آتکگاں، اے دمگ نام یعنی ما اشرا گوشاں چائے کور۔ چائے کور اشرا گوشاں، اے چائے کور یعنی اے جاگہا کہ من نشتگوں واجہ گوما، اے جاگہا دو چاہ ہستیں۔ یک چاہے واجہ پیرکیزیاں جتا، واجہ گون بوتا گوں آ ٹیمبا۔ یعنی وھدے کہ وقت دیما روان بوتا، روان بوتا، آ چاہا کہ آپ نیاتکا، کم اتکا، گڑا واجہاں زیاں ضرورت محسوس کتا کہ مارا دگہ چاہے جنگی ایں۔ واجہ زیاں یعنی واجہ تو تنہا بوتگے اے چاہ جنگا؟ ہاں۔ آیاں سرج مردم گونتگ، پتے زی گون۔ پتے زی۔ آ بریاں زندگ بیتا۔ واجہ پت آ ٹیمبا است و حیات بوتا، پدا واجہ پتا ہو واجہ جندا، یعنی اے چاہارا جتا، ما شمارا پیش داشت، پدا اے چاہارا جتا۔ نو اے چاہا یعنی آپ چو دوئینا مان نیستیں۔ اے چاہانی آپ گرک کے اورے گو سرائیں، یعنی ہور کے بھی اے شیپ کے آپ کاراں، پدا شیپے آپے آرگے وجہ چی زمین کے چیرا آپ بھی، گڑا اے دوئیں چاہانی توکا آپ کیتیں۔ آ چاہے تہا کہ من شمارا پیشی دارگانو، آ چاہا آپ کم کیتیں اور باقی اے چاہا را یعنی گیشتر آپ کیتیں۔ ورگے واسطہ ہمارا کور است، کور کما۔ آپ است۔ آئی برزا۔ آ سڑک گرام است نا؟ آئی۔ آ گروک چکے؟ ہاں؟ آ گروکی نے چکے؟ گروک نہیں، ہمیں کوئی کو۔ صحیح، صحیح۔ گروک مچ دور۔ صحیح، صحیح۔ ہاں، صحیح۔ تو شتگی بلیدہ؟ ہاں۔ بلیدہ شتگی؟ آئی، شتگ۔ بلیدہ کون جاگہ؟ ہاں۔ کون جاگہ؟ من چو زیادہ زیادہ نہ شتگوں، آدم آئی، آدم بس پیشی نیمگا ما۔ بس پیشا۔ بس پیشی بازار شتگوں۔ آؤ۔ بیٹا، بیٹا مہنازا۔ ہاں۔ بیٹا مہنازا۔ ہاں، بیٹا مہنازا۔ بری بری مردمانی گما شتگوں۔ ریکوا۔ ہاں۔ ریکوا۔ آئی بری بری مردمانی گما شتگوں گو، بلے منا پدا، ہاں، پدا یاد نہ جی ہو۔ بیت تو۔ صحیح، صحیح۔ سلامت بات ہے۔ گلیں راج، مرچی کی ولاگ میں شمارا چون لگ گئے؟ اللہ موتی کمنٹس ہم بھی دیے۔ شما اللہ ءِ میار و باوٹ ہے۔